ای هننا مهنت لاو کرے نوٹ دا خطینا پینے برزا کرے نوٹ باول خیر کی مسکن ننے بتوانا یونس خیری انمس سالا دا سگمنی با چالاک خبردار کی یونس خنجر تروس ادا نیداریوس نارندے کرزدا کسویلے پس اڑے نادا مجل نیم کنے دس پاس ہے داسا ہین نت پیرنگ آئے پارٹ حلق نے بوٹر سلے نے کشک خنجر نی دتنس پہ نوراغن دے داری تاخیر دا وقتنا نشانیس خلط کنے دون انتا سلیس پیسہ غاتی کنا کل اڑپ کرس نی اور نی کنے لوسی پاسے زیادہ عید کپا بس دا پا کے پیرنا خنجر را دے نی داسا ہن گم میں دا سا خبر تمنگ نی